اللهم صل على مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد صلاة يا رسول الله عليكم سلام يا حبيب الله قم صلاة يا رسول الله عليكم سلام يا حبيب الله مرحبا يا مرحبا يا مرحبا رحمة للعالمين مرحبا مرحبا يا مرحبا يا مرحبا رحمة للعالمين يعني بعد التغيث رب الأول كبر کی دل باوقت صبح صادق جناب سید کونین سلطان داوین حضرت احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ہزاروں دلدل سے سرک بل ظہور دلال فرمایا زیان نصب کے ہم سے وقتوں کا وارث دولت سرائے ملامل فرمایا یہ ہے ذکر مولد خیر الانام مومنوں تو وقت قیامت صلی اللہ علی محمد صلی اللہ علیہ وسلم صلی اللہ علی محمد صلی اللہ يا نبي سلام عليك يا رسول سلام عليك يا حبيب سلام عليك صلوات الله عليك رميك سلام برگزیدہ نبی پر اپرودان اللہم صلی علی سیدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد اللهم صل على
وعلى آل سيدنا مولانا